السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي تنهنجا ٽهڪ جڏهن هوائن ۾ سائونڊ بنائيندا آهن ته بيٺل باغن جا گل به تنهنجي مرڪ کي لبيڪ چئي جهومندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، تنهنجا ٽهڪ جڏهن هوائن ۾ سائونڊ بڻائيندا آهن ته بيٺل باغن جا گل به تنهنجي مرڪ کي لبيڪ چئي جهومندا آهن. جيڪو انسانيت جي خذمت لاء اتساهي ٿو. جيڪو انسانيت جي خذمت لاء اتساهي ٿو، ان ۾ جستجو ۽ جاکوڙ جا درس سمايل آهن. واهه ڪنهن خوب چيو آهي، تنهنجا ٽهڪ جڏهن هوائن ۾ سائونڊ بڻائيندا آهن ته بيٺل باغن جا گل به تنهنجي مرڪ کي لبيڪ چئي مسڪرائيندا آهن. جيڪي پيار، محبت، همدرديء لاء ايندا آهن، جيڪي پيار، محبت، همدرديء لاء ايندا آهن، بي مقصد وارن کي به مقصد واري ڪمن ۾ هٿ وڍائيندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، تنهنجا ٽهڪ جڏهن هوائن ۾ سائونڊ بنائيندا آهن ته بيٺل باغن جا گل به تنهنجي مرڪ کي لبيڪ چئي جهومندا آهن. درد مند موسم ۾ خوشحال بڻجو وڃي. درد جي مند موسم ۾ خوشحال بڻجو وڃي. درد جي مند موسم ۾ خوشحال بڻجو وڃي. غمن جي سامهون ڍال بڻجي ويندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. تنهنجا ٽهڪ جڏهن هوائن ۾ سائونڊ بنائيندا آهن ته بيٺل باغن جا گل به تنهنجي مرڪ کي لبيڪ چئي جهومندا آهن. جذبات جي ڀرپور ترجماني ڪرڻ دلچسپ تفريحي معلومات. جذبات جي ڀرپور ترجماني ڪرڻ دلچسپ تفريحي معلومات. عقل، علم، باعمل ٿي ڪري اظهار ڪندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، تنهنجا ٽهڪ جڏهن هوائن ۾ سائونڊ بنائيندا آهن ته بيٺل باغن جا گل به تنهنجي مرڪ کي لبيڪ چئي مسڪرائيندا آهن. تنهنجي حوصلي جذبات ڏسي تنهنجي صلاحيت لفظن جي محتاج ناهي. تنهنجي حوصلي جذبات ڏسي تنهنجي صلاحيت لفظن جي محتاج ناهي تنهنجي ڪردار جي ڳالهه ڪندا نه واهه ڪنهن خوب چيو آهي تنهنجا ٽهڪ جڏهن هوائن ۾ سائونڊ بنائيندا نه ته بيٺل باغن جا گل به تنهنجي مرڪ کي لبيڪ چئي جهومندا آهن.